أعلمكم كيف تغيرون صوت من كين ماستر. فكيف تخلون صوتكم مرة صغير وكيت مرة حلو. فأول شي تخشوا على كين ماستر. هنا أول شي تضغطون على فوق. هنا أول شي تجون هنا فتحطون على فيديو أو مثلا كذا فتجون هنا فتحطون الفيديو هذا. لا مو ده، إذا صورنا عليه تحطون هنا. أوكي، تضغطون على الفيديو تجون على كلمة تجون هنا، تجون على هذا الكلام، تجون نكبسر عشان بعلمكم يعني. فتجون هنا تحطون على آخر الصوت اللي هنا. أتمنى إنكم لا فهمتوا صح؟ تجون أوكي، تجون هنا تحطون كامل وبس. كذا مثلا شوف Not scary. Bad girl, you can be my baby mama. Wanna take you class, we can chill for the summer. Your body language, so we can private jet, we can fly to Bahamas.